تو میں تہاݙا بھرا قدیر شہبازی، اڄ میں موجود ہاں مظفر آباد پل دے اُتے۔ تھوڑی دیر بعد انشاءاللہ اساں دریا چناب تے ویسوں، مظفر گڑھ ویسوں، تاں دوستاں نال ڳالھ مہاڑ وی کریسوں۔ میں آکھیا دوستاں نال ذرا ہک نواں ولاگ بݨا گھنوں تے دوستاں کوں ݙسا گھنوں۔ اڄ میں چھٹی کیتی ہے، میں آکھیا اڄ دوستاں نال انجوائے کریسوں۔ تاں اساں ایں ٹائم مظفر آباد پل تے موجود ہیں، تاں اتھاں کنے اساں تہاکوں سوہݨے سوہݨے پروگرام وی ݙکھیسوں، اتھوں دی لوکیشن وی ݙکھیسوں۔ اے مظفر آباد پل ہے، ݙیکھو اے دوست ݙیہدے ٻیٹھن جیڑھے۔ دوست انجوائے کرو، ڄلدے ہیں دریا چناب تے اوں توں بعد ڄلدے ہیں مظفر گڑھ۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا قدیر شہبازی۔ اڄ میں ویندا پیا مظفر گڑھ۔ تاں دوستاں کوں اڄ مظفر گڑھ دی سیل وی کرویسوں تے دریا چناب دی وی سیل کرویسوں۔ دوستو، محبتاں ونڈایا کرو، تاں ہک ٻئے نال جیڑھا محبتاں انسان دیاں او سب توں اہم ہوندین۔ تاں دوستو، ایں ٹائم اساں چناب پل تے موجود ہیں، اتھوں کنے سسٹم کریندے پئے، لوک آندے پئن، ویندے پئن، محبتاں ونڈیندے پئن ہک ٻئے نال۔ تاں دوستو، تساں وی انشاءاللہ انجوائے کریسو لائف کوں، تہاکوں ݙکھیسوں اپݨا ماحول جیڑھا سارے اتھوں دا، اتھوں دے جیڑھے لوک ہن، جیڑھی ثقافت ہے۔ جی دوستو، میں تہاݙا بھرا قدیر شہبازی۔ دوستو، میں ایں ٹائم دریا چناب تے موجود ہاں۔ دوستو، تساں ݙیہدے ٻیٹھے وے تے میں سوچے دوستاں کوں اے ݙکھا کے نا، دوستو، اے دریا چناب ہے، اللہ دی رحمت دے صدقے دریا وہندا پئے، پاݨی دریا وچ آندا پئے۔ تاں دوستو، قدر کیتی کرو پاݨی دی۔ جیڑھے ساݙے دریا ہن، جنہاں ساݙے، یعنی کہ کیا آکھ سڳدے کہیں دے بارے انہاں معاہدے کیتے، ساݙے دریاواں دے اُتے پاݨی بند تھی ڳیا، ڈیم بݨ ڳئے، جیویں ہندوستان ڈیم بݨائے تے چولستان دا حشر ہے، کیا حشر ہے۔ تاں دوستو، ہمیشہ اے ڳالھ یاد رکھی کرو کہ پاکستان دے وچ اللہ دی خاص رحمت ہے۔ اے ݙیکھو دوستو، اے خوبصورت نظارے ݙیکھو سارے، دریا دے نظارے دوستو۔ اے چناب پل تے کھڑے ہیں تے دوستو ݙیکھو، اے ݙیکھو منظر دوستو، پچھوں سارا دریا آندا پئے، پاݨی آندا پئے۔ تاں دوستو، پاݨی دی قدر کیتی کرو، محبت رہیا کرو۔ تہاݙا بھرا قدیر شہبازی۔ جی دوستو، میں ایں ٹائم موجود ہاں اڄ بلے دے دیرے دے اُتے۔ دوستو، جتھاں کوں تاں ماحول ݙیہدے پئے، میں تہاݙے نال وعدہ کیتا ہے کہ اڄ میں مظفر گڑھ ویساں، مظفر گڑھ واپسی، جتھاں جتھاں میں ویساں کہ تساں دوستاں کوں ساریاں کوں میں ݙکھیساں، اتھوں دی لوکیشن ݙکھیساں۔ ݙیکھو، نکے نکے ٻال جیڑھے اتھاں کنے جھولے کھاندے کھڑے ہن دوستو۔ تاں میں ݙسے دوستاں کوں کہ میں اڄ انجوائے کردا۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ دا ݙینہہ میں دوستاں دے ناں کیتے، میں کہ دوستاں کوں ݙکھیساں۔ اے بلے دا دیرہ ویسے جتھاں لوک آندے انجوائے کریندے۔ اساں وی اڄ انجوائے کریندے پئے۔ کیڑھے کیڑھے دوست ساکوں کتھوں ݙیہدے ٻیٹھے ہن، تاں دوستو، ساکوں کمنٹ ضرور کریسو کہ تہاکوں ساݙا اے ولاگ اڄ دا کیویں لڳے۔ ہاں دوستو، ہمیشہ محبتاں ونڈایا کرو، جیڑھے محبتاں ہوندین او سب توں وݙی چیز ہوندی ہے کہ محبت دی ڳالھ ہے، محبت ݙیݨ دی ڳالھ ہے کہ ساکوں جیڑھے ویلے محبت تھیندی ہے تاں اساں وی محبتی لوک ہیں، تاں اساں وی محبتاں کرنے۔ ٻیا دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خوش ہو؟ وسدے پئے ہو؟ کیویں انجوائے کریندے پئے ہو ماحول کوں تساں اڄ دا؟ اساں تاں دوستو انجوائے ماحول کریندے پئے ہیں۔ دوستو ݙیکھو، اے مختلف چیزاں جتھاں کنے لوک آندے ہن، اتھاں ٻہہ کے ݙیکھو دوستو، اے اتھاں ایویں جھولے کھاندے ہن۔ جھولے کھاندے ہن دوستو، ݙیکھو اے چیزاں جیندے تے یعنی کہ او چھوٹے ٻال چڑھدے ہن، چھوٹے ٻال چڑھ کے اتھاں کنے دوستو جھولے کھاندے ہن۔ اساں وی اڄ دوستو ٻال بݨے ودے ہیں، یاراں دے نال بہاراں ہوندین ہمیشہ، تساں وی بہاراں ونڈایا کرو دوستو۔